سرخط خبرها. سفارت گفت گروهی از مهاجران تاجیک از بازداشت رها شدند. پرزیدنت امامعلی رحمان به قرقیزستان می رود. در تاجیکستان کارخانه بزرگ تولید سیگار می سازند. سلام بیننده های عزیز، امیدوارم خوبید و نوید بومدادی رو تماشا دارید که از دوشنبه تقدیمتان می شود. امروز 31 می است. سفارت تاجیکستان در روسیه گفت از 150 نفری که صبح 30 می در محله نزدیک به مترو میتینوی مسکو دستگیر شدند، 57 نفرشان مهاجران تاجیک بودند. با تاکید سفارت در این حال 20 نفر آنها آزاد شده تفتیش حجت های بود و باش مهاجران باقی مانده ادامه دارد. با گفته سفارت تاجیکستان در روسیه، پلیس این منطقه گفته است پس از انجام تفتیش حجت های بازداشت شده ها آنها نیز طبق ترتیب آزاد خواهند شد. در میان بازداشت شده ها شهروندان دیگر کشور نیز بودند. مهاجران تاجیک با فرستادن نوار به رادیو آزادی گفته بودند که آنها را از خواب بیدار کردند و در 4 اتوبوس به شعبه پلیس ناحیه میتین آوردند. مهاجران گفتند آنها در شرکت ساختمانی پیک در مسکو کار میکردند و جای خوابشان نیز آنجاست. برخی از مهاجران بازداشت شده گفتند پلیس آنها را برای گویا موافق نبودن سندهای بود و باششان در مکان اقامت 5000 روبلی جریمه کرده است. مقامات روسیه حادثه را شرح ندادند. در چند روز اخیر بازداشت مهاجران تاجیک در روسیه افزوده است. هفته گذشته در شهرک کتلنیکی صدها مهاجر تاجیک را دستگیر کردند. ماموران امون نیروهای ویژه پلیس روسیه بیش از 100 دانشجوی تاجیک را در دانشگاه امور تحصیل می‌کردند زدند. سفارت تاجیکستان در روسیه گفته است با این گروه دانشجویان ملاقات کرده به آنها کمک کرده است. امامعلی رحمان رئیس جمهوری تاجیکستان در نشست سران اتحادیه اروپا و آسیای مرکزی که در قرقیزستان برگزار می شود شرکت ورزیده با صادر جابوروف رئیس جمهور قرقیزستان ملاقات دو جانبه انجام می دهد. دفتر مطبوعات رئیس جمهور قرقیزستان خبر داده است که این چهاربینی در شهر چولپون اوتا واقع در ساحل اسیخکول برگزار می شود. در این همایش پرزیدنت های تاجیکستان و قرقیزستان، ازبکستان و قزاقستان و همچنین معاون رئیس دیوان وزیران ترکمنستان شرکت خواهند کرد. از جانب اروپا در جلسه رئیس شورای اروپا چارلز میشل نمایندگی میکند. در این جلسه وضع و دورنمای همکاری های سیاسی، تجارتی، اقتصادی و فرهنگی بین منطقه ها بررسی شده، همکاری دولت های آسیای مرکزی و اتحادیه اروپا نیز مطرح خواهد شد. در منطقه آزادی اقتصادی دنغره در جنوب تاجیکستان کارخانه تولید تنباکو بنیاد می شود. در این باره کمیته دولتی سرمایه گذاری و اداره اموال دولتی تاجیکستان خبر داده است. برای ساختن و به استفاده دادن کارخانه تنباکو به مبلغ 20 میلیون دلار سرمایه گذاشته می شود. مهلت ساختن و به استفاده دادن این کارخانه هنوز معلوم نشده است. ضمناً با تشبث سازمان جهانی تندرستی 31 می روز بدون تنباکو اعلان شده است. در تاجیکستان ماه ینوری سال 2018 قانون به امضا رسید که سیگار کشی را در جایهای جمعیتی منع می‌کند. این زمان چیلم کشی یا شیشه زیاد شده است که به خبر سازمان جهانی تندرستی به گروه تنباکو داخل می شود. بر اساس امور رسمی 5 سال پیش در تاجیکستان بیش از 9 میلیون تنباکو کش حساب شده است. طبیبان هشدار می‌دهند که تنباکو کشی به سلامتی انسان زیان جدی دارد و باعث فشار بلندی، سرطان یا سکته دل می شود. روزهای 26 و 27 می در کینوتئاتر زیبانی‌های شهر دوشنبه فستیوال همه‌ساله گو وایرال برگزار شد. در این چهاربینی بیش از 30 برآمد کننده از بخش‌های مختلف شرکت داشتند. گو وایرال فستیوالی بین‌المللی است که همه ساله در کشورهای آسیای مرکزی برگزار می شود. چهاربینی از سوی دپارتمنت دولتی آمریکا مبلغ گذاری می شود. فستیوال را امسال در تاجیکستان نمایندگی انستیتوت جنگ و صلح برگزار کرد. در این چهاربینی همکاری ما امیر ایسایف هم حضور داشت و این گزارش را تهیه کرد که همراه می بینیم. Go viral! Are you ready for the go viral, folks? Great, fantastic! جشنواره گو وایرال از 26 تا 27 می در سینمای زبونیسو برگزار شد. با 4 حوزه اصلی تمرکز، مدیا، مطبوعات، آیتی، تکنولوژیا، فرهنگ و تجارت، این رویداد با حضور جمعیت جوانان و نمایندگان کشورهای همسایه برگزار گردید. موضوعهایی که امروز مبرم هستند، موضوعهایی که امروز زمانوی هستند، همین موضوعها مورد بررسی قرار میگیرد. بحث و بررسی مورد بین جوانان می شود و اونها ترندهای نوی که امروز کار برده می شوند سر اونها صحبت ها می آرایند. جوانان به جشنواره اگر چند آن در کنار دوشنبه نه در مرکز جریان میگیرید می شتافتند. Сессия на тему медиа.
сессияи дар соҳаи матбуот, яъне дар ин толор мо метавонем дар 48 соат филмсозиро омӯзем. спикерҳои варзида аз таҷрибаи худ ба мо хоҳанд гуфт ва ин хеле илҳомбахш аст. хабарнигор Наргиз Қосимова, ки дар расонаҳои иҷтимоӣ мутахассис аст, иқрор мешавад, ки танҳо барои баромадан аз қолапҳо 20 соли худро сипарӣ кардааст. ман хабарнигорам. бубахшед, танҳо 5 моҳ пеш тренди Инстаграмро кашф кардам. вақте ЦА мехондам, чун хабарнигор фикр мекардам, ки ин Осиёи марказӣ аст ва баъд аз 5-ум бор дарк кардам, ки ин мухотаби ҳадафнок аст. дар ин фестивал меҳмонон аз кишварҳои ҳамсоя ва коршиносон аз Иёлоти Муттаҳидаи Амрико ширкат доштанд. 3D графикаи виртуалӣ ҳоло дар тренд аст ва фикр мекунам дар марҳилаи нави ташаккулёбӣ мебошад. ба гуфтаи Пабло Тутилио, як корманди сафорати Иёлоти Муттаҳидаи Амрико дар Тоҷикистон, ин барномаи махсуси ҳамасола мебошад ва бо дастгирии созмонҳои ғайридавлатӣ IWPR, Institute for War and Peace Reporting, Институти инъикоси ҷанг ва сулҳ, Spirit of America ва сафорати Амрико роҳандозӣ мешавад. умед дорам, ки баъд ин фестивал мо як робитаҳои нав мекунем. ин фестивал барои ҷавонони Тоҷикистон аст. ин барнома дар соҳаи зикршуда коршиносони зиёде дорад ва ба гуфтаи ҷаноби Пабло Тутилио, ин танҳо оғози кор аст ва дар оянда метавонад дар пешрафти иқтисодиёт ва фарҳанг дар Тоҷикистон саҳмгузор бошад. додситони кӯли Ӯзбекистон сабабҳои марги ҷавони 21-солаеро, ки 22 майи имсол боздошт ва ба шӯъбаи полиси ноҳияи Чилонзори вилояти Сурхандарё интиқол дода шуда буд, тафтиш мекунад. сухангӯи додситони Ҳаёт Шамсиддинов 29 май дар як нишасти хабарӣ гуфт, маъмурони полиси Чилонзор 22 май сокини маҳаллиро бо гумони нигаҳдории 53 грамм бангдона боздошт ва ба шӯъба бурда бар зидди ӯ парвандаи ҷиноӣ боз карданд. тибқи иттилои Вазорати корҳои дохилии Ӯзбекистон, ҷавони гумонбар гӯё бо иҷозати маъмурон ба ҳоҷатхона рафта, худро аз тирезаи ҳоҷатхона, ки дар 4-ум ошона қарор дорад, ба замин партофтааст. дар натиҷа ҷароҳатҳои вазнини ҷисмонӣ бардошта, аз ҷумла сараш осеб дидааст. ҷавон 29 май дар беморхона ба ҳуш наомада ҷон додааст. бахши якрӯзи таърих тақдиматон мешавад, ки муҳимтарин таҳаввулоти таърихии 31 майро фаро мегирад. май соли 2012 бо пешниҳоди президенти Тоҷикистон парлумон моддаҳои баҳсбарангези туҳмат ва таҳқирро аз кодекси ҷиноӣ ҳазф кард. то он замон аз ин модда бархе мақомдорон бар зидди матбуоту журналистони мунаққиди ҳукумат зиёд истифода карданд, вале моддаи таҳқири президент боқӣ монд ва ин чиз мояи интиқоди созмонҳои ҳомии ҳуқуқ аст. 31 майи соли 2002 низоми маҳбасҳои Тоҷикистон аз зери назари Вазорати умури дохилӣ ба ихтиёри Вазорати адлияи Тоҷикистон гузашт. тасмими мазкурро ҳамчун талоши беҳбуд бахшидани вазъи зиндонҳо ва ҳифзи ҳуқуқи инсон арзёбӣ карданд, вале бо гузашти вақт маҳз ҳамин интиқодҳо дар тасвири шароити зиндонҳо дубора садо медиҳанд. 31 майро Созмони ҷаҳонии тандурустӣ рӯзи бетамоку эълон кардааст. як таҳқиқи соли 2016 нишон дод, ки тақрибан ҳар нафари сеюм дар Тоҷикистон сигор мекашанд ва аксари онҳо мардон буданд. дар Тоҷикистон 2 сол пеш пешниҳод карданд, ки ба хотири мубориза бо тамокукашӣ нархи он боло бурда шавад, вале ин нигаронӣ ҳам садо дод, ки мӯътодони сигор дар ин сурат тарки сигор карда мӯътоди нос мешаванд. қурби рубли русӣ дар баробари пули миллӣ нисбат ба рӯзи гузашта 1 сомонӣ поин рафт. Бар асоси қурби таъин кардаи Бонки миллӣ имрӯз 1000 рубли русӣ ба 135 сомонӣ иваз мешавад. 100 доллари амрикоӣ баробар ба 1091 сомонӣ ва 100 евро ба 1171 сомонӣ баробар аст. бинандаҳои азиз, шумо навиди бомдодиро дидед. назару пешниҳодҳои худро ба мон нависед. то фардо дар ҳамин вақт худо нигаҳдоратон.